السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ من سک پریشان لوگا، منی پریشانی ختم نہ ہو، من کوئی وظیفہ چیز سوچ دے۔ 4 جمادی الاولی 444 مطابق 29 نومبر 2022۔ بس یک یکی وشیں کہ ہمینچو کہ اللہ تئی سرا شکر آورتا، شری آورتا، نعمت آورتا، بلے ہمیشہ شکر ادا بکن، وت تئی توکا خوشی کیت۔ مثلاً یک مردمی را چم استیں، یک مردمی نابینا ای، کم از کم شکر ادا بکن، بیشی دل خوش بی۔ یک مردمی را دست نہیں، پاد نہیں، ترا اللہ داتا، صحت سلامتی داتا۔ مردم اصل گپ اشیں کہ ای نعمتاں نعمت نہ سمجھی نا۔ نو وتی معمولی پریشانی ار بلائی کا، نو یہ وڑی مردم سک پریشان بی۔ خیر، ہر کا وتی پریشانی وزاں کہ زیر بار وتی پریشانی نہیں کہ میں چچو پریشان ہوں۔ بلے اللہ گوشی من نعمتانی شما شکران نہ گرت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ ہمیشی وجہ ناشکری کیت اور اشی وجہ چی مردم گونڈیں چیز مزن لگی۔ گونڈیں معمولی چیز گڑا بلائی سمجھا کہ مردم ہر سمجھتے نا۔ بلے خیر ضرور تو تکلیف ہے۔ تو مطلب اشیں کہ من نزانی وانگ زانے نزانے قرآن شریف ہے، بہرحال تو شپا سورہ واقعہ، سورہ طارق بوان۔ سمجھتے نا؟ ہر وقت کوشش بکن، مغرب بعد سورہ طارق بوان، عشاء بعد سورہ واقعہ بوان۔ والسماء والطارق۔ عشاء بعد اذا وقعت الواقعہ۔ اگر تو قرآن وت تو زانش۔ خیر، اگر تو مطلب اشیں کہ اشی کت نہ کنے، استغفار کثرت گوں بکن۔ ہر وقت استغفر اللہ، استغفر اللہ، یا مکمل استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ اور کوشش بکن صدقہ دیگ ء کوشش بکن، ہر وقت صدقہ بدے۔ باز بھی کم بھی صدقہ مردم مصیبتاں دور کن۔ اور ای دعا سک شریں دعا ہے، لا الہ الا اللہ العظیم الحلیم، لا الہ الا اللہ العظیم الحلیم، لا الہ الا اللہ رب العرش العظیم، لا الہ الا اللہ رب السماوات ورب الارض ورب العرش الکریم۔ اشی ہفت ہفت رندا ضرور بوان روچی۔ یا کہ اشی بوان، حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ ہفت رند اشی بوان یا کہ آئی بوان یا دوئین بوان۔ سمجھتے نا؟ مشکل نہیں، کجام بھی کنے۔ تو برار یہ انچی چیزاں کہ مردم غم پریشانی چٹ ختم کنا۔ ہما مصیبت حل باں، ہما مشکلات پریشانی دور کایاں۔ سمجھتے نا؟ تو امید انشاءاللہ ساتھی جواب چ مطمئن بھی۔